السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری ءَ وا اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے، گڑا منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی من شمے واسطہ آڑتا ایرانی بلوچی دوچانی ڈیزائن، باز شرے شرے دوچاں، تقریباً سجیں دوچانا کانچ مانیں۔ گدے دوچگ ءَ وا ایرانیانی دست سک صاف ایں، بلے پندول ءِ پشتا چو مئے پیما پرے نہ کننت ایں۔ اے دوچا اگاں شما غورا چہ بچارے، چو جسک ءِ جلوہ ءِ پیما ایں، لیکن دوچگ ءِ طریقہ و بندیک بالکل مختلف آں۔ زیادہ تر ہما جو دوچانی نام مئے کرا آں، ایران ءَ دوچ موجود ایں، لیکن باز مختلف آں۔ اسٹار گل یک وقتی ما دیستگ ءَ نوک جب اتکگ ات، اسٹار گل آئینی کرا سک زیادہ چینج ایں، مئے کرا چینج ایں۔ اور انچوئی دگہ بھی دوچ باز مختلف آں، انچیں نامش بلے یک بہ بنت ایں۔ اے بھی یک ایرانی ڈیزائن ایں، چو پڑی والے پیما دوتکگ آں۔ اے فوٹو انچو کلیئر نہ ایں، دیما بھی باز شرے شرے ڈیزائن آں، جیسے کہ ایشیں شمے دیما ایں۔ ایرانیانی رنگ بھی مختلف آں او دوچش بھی مختلف ایں، شما گندگ کت کنے۔ اے والا سک وش ایں، گرین کلر۔ ایرانی دوچانی یک خاصیت ایں کہ باز صاف دوچنت ایں، شمے خیالا زاناں مشین ءَ چہ دوتکگیناں۔ دیما بھی باز شرے شرے ڈیزائن آں، لیکن آئی ءَ چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا منی ویڈیو را پلیز لائک بکنے۔ اے شمے نیمگا چہ مئے واسطہ دوستی و محبت ایں۔ یک اے ڈیزائن ایں، ایشی ءَ بچارے، اے وہ سک خوبصورت ایں، ایشی ءِ پوریں پشکے بھی فوٹو است ایں دیما۔ او ایشانی دوچ نزانی چون دوچگ با، چو بز بز ءَ گندگ کاینت ایں۔ مئے نیمگی دوچ بلیدہ و تربت ءَ باز تنک تنک لگنت ایں۔ ایرانی ڈیزائنانی یک دگہ یک خاصیتے گوشی من شمارا کہ زیادہ تر مردم ایشانا، ایرانی مردم بزاں ایشانا زیادہ تر چمک والا گدانی سرا دوچائنا، اگاں سادیں گدانی سرا دوچائنا تو آئی را کانچ نکے نگ و چیز لازمی جننت ایں۔ اے مٹھو ہم باز وش لگگ ءَ ایں، لیکن ایشی ءَ علاوہ بھی دیما یک ڈیزائن استے، من شمے گون شیئر کنی، گونڈوی پشکیں، سک خوبصورت لگگ ءَ ایں، یا بھی آئی توکا بھی کانچ سک باز مانیں۔ اے سوٹیں کہ ہمشی ہبرا ءَ تو من ایشی ءِ کانچانی وجہ چہ اور اے جو مالٹا رنگ استعمال بوتا، ہمے وجہ چہ باز خوبصورت لگگ ءَ ایں گد۔ ایشی علاوہ ایشی اے چو کمو این مئے نیمگی دوچے پیما دوتکگ آں، بلے ہمشیں کہ پندول ءِ پشتا پرش نی اور زیادہ تر ایرانی مردم پندول ءِ پشتا پر بھی نہ کننت ایں۔ او شلوار بہ بی چہ آستوک بہ بی، ایشانی پر ءِ توکا زیادہ تر کانچ مان کننت ایں لازمی۔ اے اگر شما غور بکنے موسم بہار ءِ پیما دوتکا، بلے کانچ مانیں۔ ایشی علاوہ اے ڈیزائن ءَ بچارے پندول ءِ پشت نہ دوتکا، بزاں دوچ نہ کتا، صرف ایشی ءِ پشتا کریشی کتا و دامن ءَ ہم کریشی کننت ایں۔ ایرانی گدانی توکا یک دگہ چیزے استیں کہ کریشی سک زیادہ استعمال بی، گشانانی ہم کریشی سک باز بنت ایں۔ اے رنگ ءِ سرا بھی سک وش لگگ ءَ ایں۔ ایشی علاوہ اے جمو رنگیں، ایشی سرا بھی سک وش لگگ ءَ ایں۔ اے ہما گدیں کہ نوک ایرانی لیلن داتکگ ءَ، ہما ٹائم ءَ ایشی ءِ فیشن ات۔ نوں ما نزانی کہ فیشن استیں نیستیں۔ او اے کچے رنگ گرے کلر ءِ سرا سک وش لگی، پورے کلریں۔ مرچی منی موڈ سک خراب ات، منی بالکل بھی موڈ نہ کہ ما کوئی ویڈیو بہ بنائینی، لیکن ما ہمے سوچے کہ موڈ خراب بوگ فار نو ریزن کہ یعنی کوئی ایشی وجہ نیستیں، لیکن ہمشیں کہ پدا ما سوچے ویڈیو بنائینی، کمو منی دل وش بی، کمو شمے گونا وش گپی کنی۔ چیئے کہ منا خبر ایں کہ منی ویورز نا منی ویڈیو ءِ باز انتظار بیتیں کہ ما ڈیلی ویڈیوز اپلوڈ کنی۔ گڑا ہمشیں کہ نوں شمے دیما اوں، شمے گوما ہبرا اوں۔ اے دوچا بچارے غور چے و پورئی ءَ گج ایں، بلے گجے سرا پٹ و دامن کتگاں۔ دوچ بھی چونینا کہ موسم بہار ءِ ٹکاں، بلے ٹکانی توکا کانچ پراں۔ او سربرے بہاروئی نہ انت ایں، ہما پیم کہ مئے نیمگے یعنی تربت و بلیدہ دوچانی پیمیں دوچ نیاں، سٹک جتگین انت خیالا، بلے باز وش لگگ ءَ ایں کہ یک گجیں گدے سرا اچو خوبصورت ڈیزائن کتا۔ زی من وتی آڈینس ءَ چارگ ءَ اتوں کہ منی موسٹلی آڈینس کجیگ ءَ، تو زیادہ تر و منی آڈینس جو استیں منا چارگ والا، منی ویورز پاکستان ئیگ ءَ، لیکن آئی علاوہ عمان اور یو اے ای ءَ او یک دگہ بھی جاگہ کنٹری استا، لیکن مائی نام منی ذہن ءَ چہ در اتک، آئی بھی استا۔ اے چارگ ءَ چہ منا باز خوشی ملے کہ پاکستان ءِ علاوہ بھی باقی جاگہ مردم منی ویڈیوز ءَ چارا پسند کننت ایں۔ و دگہ یک ہبرے کہ من وتی زیگیں ویڈیو توکا گوشتگ ات کہ ہر یکے منا دوچے صحیح ناما، دوچے گدے کلرے گونا گوشی، گڑا آئی ناما ما ویڈیو توکا مینشن کنی۔ گڑا منا صرف یک کسیا پرسنلی میسج کو، نام گوشت دوچے، دوچے نام ات ارمان پل۔ اے ہما دوچے نام ات کہ ہما دوچے نام ما شمارا لاڈوکیں زامات گوشتگ ات و بانورے گفٹ گوشتگ ات۔ بزاں کہ یکیں دوچے سے سے نام ء و آ مردمے نامیں صبا یاسین۔ Thank you منی ویڈیو را غور ء چہ چارگ ء واسطہ و منی سوال ء جواب دیگ ء واسطہ۔ تقریباً شمے گوما من یک سالے بی کنیکٹڈ و مسلسل۔ اے دوران ما بازیں ویڈیو شیئر کتا، لیکن من مرچی ایرانی دوچانی ڈیزائن شیئر کو تاکہ کمو مختلف ویڈیو بہ بیتیں۔ نوں ویڈیو وتی اینڈ تک رستا، نوں منا اجازت بدیے، باندا ملیں یک نوکیں ویڈیو گونا انشاءاللہ۔ Thanks for watching, keep supporting, اللہ حافظ۔